اڄ دی ساݙی ویڈیو دے وچ تعاون کیتا عقیل ملک۔ بھائی صاحب دے چینل تے سوہݨیاں تے من موہݨیاں ویڈیوز ہن۔ بھائی صاحب دا پہلا چینل ڈسیبل تھی ڳیا۔ بھائی صاحب کوں ایں ٹائم سپورٹ دی سخت ضرورت ہے۔ ونڄو سبسکرائب کرو، لنک ان the description. Manager صاحب، میݙے فینز کوں کݙاں تاں کجھ آکھ ݙتا کرو، کوئی ڳالھ نہیں یار۔ ہیں؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں امید کرنا تساں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش۔ اے جناب جیڑھی میں کیپ پاتی کھڑاں، اے میکوں میݙے نصیر بھائی بھیڄی، او میݙا یوٹیوب فین وی ہے، میݙا دوست وی ہے۔ تے اے آرمی کیپ ہے، اے انہاں میکوں گفٹ کیتی ہے، عید دی گفٹ ہے۔ اے ویڈیو میں لیٹ پیا ݙینا کیونکہ میں اپݨی ہک ݙو ویڈیو ٻئی سٹی ہے عید آلی۔ تاں سݨاؤ دوستو، عید کیویں گزری ہے؟ اڄ ساݙی خیرات دا پروگرام ہے، ڄل کے میں تہاکوں خیرات دا ماحول ݙکھینا۔ تو کرونا وائرس ہے، تاں واسطے اساں اے جیڑھیاں دیگاں چڑھیندے پئے نا چاولاں دیاں، تاں اے اساں شاپراں اچ پا کے غریباں دے وچ ونڈا ݙیسوں تے پمپ تے وی رکھسوں تے اتھوں جیڑھی عوام آندی ویسی اوویں ݙیندے ویسوں۔ دوستو، جئیں ساݙے چینل کوں حالی تک سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی سبسکرائب کر ݙیو۔ اے میݙی چھوٹی سسٹر مریم فاطمہ، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ جی ہاں۔ خوش ہیں؟ جی ہاں۔ ہاں، کیوں خوش تھئی کھڑی اڄ؟ خیرات پکدی پئی تہوں؟ جی ہاں۔ ہاں، جی ہاں، آہدی ہے، جی ہاں، جی ہاں۔ چلو، ڄل کے دوستو، میں تہاکوں خیرات دا ماحول ݙکھینا۔ جیڑھے بھائی حالی تک ساݙی ویڈیو کوں لائک نہیں کیتا، ایݙو انگوٹھے دا نشان ہوسی، لائک کر ݙیو تے ساݙے چینل کوں وی سبسکرائب کر ݙیو۔ تاں ہݨ ڄلدے ہیں۔ اے مارکا ٻیٹھا ہے چھاں دے اُتے۔ اے ڄل کے تہاکوں میں سارا ماحول ݙکھینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے حسنین خان؟ ٹھیک ہے۔ خوش ہیں، تکڑے ہیں؟ اے سائیں ساݙا منیجر صاحب منیر احمد خان، ماشاءاللہ اڄ تاں رخ شخ ٹھپوائی ٻیٹھے کیونکہ عید دا سیزن ہے۔ کیا حال ہیں چاچا؟ اللہ دی رحمت۔ ٹھیک ہیں، خوش ہیں؟ ماشاءاللہ، اے چاچے ساݙے ہن پیارے، اللہ ݙتا صاحب ہوݨی۔ تاں اے ہمیشہ وی، میں چھوٹا جیڑھا ہم، چاچا کے جیڑھا ہم تے آندے ہاوے اتھاں دیگاں شیگاں پکن۔ ڄمیا یا کائنا ہووے تے۔ ڄمیا کائنا ہم۔ مطلب پہلے ݙاݙے نال یاری ہئی یا میݙے ابو ہوݨی نال ہئی؟ ݙاݙے کولوں ہی تے پچھے بچپن کولوں کٹھے کھیݙے ابو ہوݨی نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ توں سݨا حسنین خان؟ ٹھیک ہے، اللہ دا ہاں، کیا پکیندے پئے ہو؟ گوشت پیا۔ گوشت پکیندے پئے، ٻیا کیا پکیندے پئے ہو؟ چاول، چاول۔ اچھا، چاول۔ جی ہاں۔ نہیں، چاولاں دے وچ کجھ شے پاتی پئے ہو یا ایویں؟ گوشت پاتے پئے، گوشت۔ چاولاں دے وچ گوشت پاتے پئے؟ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تہاݙی خیرات قبول کرے۔ منیجر صاحب، میݙے فینز کوں کݙاں تاں کجھ آکھ ݙتا کرو، کوئی ڳالھ نہیں یار۔ ہیں؟ نہیں، کجھ شے تاں آکھ جا یار۔ میکوں ہݨ میݙے 15، 16 ہزار سبسکرائبر تھی ڳئے الحمدللہ۔ ہݨ تاں خیرات کر چا۔ نہیں، جیڑھلے لکھاں چ ویساں، ول آکھسیں۔ ہاں، ول آکھسیں۔ پکی ڳالھ ہے۔ ٹھیک۔ پھر نہ ونڄی۔ اے یاد رکھائے دوستو۔ اے دوستو، اے ہݨ جیڑھلے دیگاں دا دم شم پٹیسی، میں تہاکوں ݙکھیساں، میݙے نال نال رہسو، ٹھیک ہے؟ ہݨ چاچے گھما ہلائے دوستو، چاچا ہک واری ولا ہلاویں چاچا۔ اے ݙیکھو دوستو، اے ݙیکھو۔ اُتے، اُتے کر نا ذرا۔ اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ حال چاچا چوکھی دیر ہے؟ گھنٹہ کھن دیر ہے۔ چلو اللہ خیر کریسی۔ اے سامان جیڑھا ضرورت پوندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاچے دا سٹائل ہے، پاݨی ہے، ٻوٹی کوں دھوندا ہے۔ اے ول چیک کریندے۔ آہدے ڳلی کائنی۔ تاں دوستو، میں ہݨ بور تے نہاوݨ آیا کھڑاں، کیونکہ اڄ آخری روزہ ہے تے ساݙی خیرات دا پروگرام وی ہے۔ پہلے میں تہاکوں خیرات دا پروگرام ݙکھائے، ولا وی میں تہاکوں ݙکھینا۔ تاں جیڑھلے انسان کوں روزہ ہووے نا، تے ارد گرد کوئی بور چلدا پیا ہووے، تاں ٻہوں ہی زیادہ روح آہدے کہ ونڄ کے پاݨی دے وچ نہاؤ۔ اونویں وی میکوں اڄ نندر نہیں ہے، روزہ ہے، اڄ میݙی نندر نہیں اکھڑی، تاں واسطے میں نہ پاݨی پیتا، نہ روٹی کھادی ہے، بس ہمیں نال نیت کر ݙتی ہے۔ میں کہ ٻئے روزے سارے رکھیا، میں نہ چک ونڄے۔ تاں اے تساں خوبصورت ماحول ݙٹھا ہوسی میݙے ٹیوب ویل the. تاں ہݨ میں ڄلداں ولا تہاکوں ہک دفعہ خیرات دا پروگرام ݙکھینا۔ بسم اللہ، بسم اللہ، اے تاں شروع تھئے ٻیٹھن۔ ہلا ہلی، ہلا ہلی۔ ہاں، شاپراں اچ پیک کیتی آندے ہو۔ ماشاءاللہ۔ کیویں تیار تھئی ہے؟ ماشاءاللہ، خوشبو تاں ݙاڈھی آندی پئی ہے۔ اے دوستو ݙٹھے وے، اے اتھاں پمپ تے رکھ ݙیسوں، ایکوں وی فل کریسوں، ٻیاں وی ݙو ترے دیگاں ہن، ٹھیک ہے۔ تاں اے ولا پمپ تے جیویں عوام آندی ویسی، غریب امیر جیڑھا وی آسی تاں اوکوں ݙیندے ویسوں، ٹھیک ہے دوستو۔ اے میݙے ابو جی ہݨی وی آئے کھڑن۔ منیر بھائی، ویڈیو ݙکھائے ول چینل تے آسی، ٹھیک ہے۔ ہݨ ڈٹیچ ڳئے، ٹھیک ہے، اتھوں ایݙے چاتے ہیں۔ اے گھن ادا، کیا حال ہیں؟ ٹھیک ہیں؟ خوش ہیں؟ تکڑا ہیں؟ دعا کریں ساݙے حق ہے۔ اے دوستو، ڈیوٹی ہݨ میں چاول ونڈاوݨ دی حسنین بھائی دے ذمے لا ݙتی ہے۔ حسنین، اتھاں کھڑ، جیڑھا آوے نا، اوئے، جیڑھا آوے شاپر ݙتی ہے۔ اللہ پاک ساݙی خیرات قبول کرے۔ تاں اڄ جیڑھے جیڑھے مطلب خیرات دے وچ حصے دار ہن، انہاں دا وی میں ناں گھناں۔ سب توں پہلے انکل امیر نواز صاحب، اوندے بعد میݙے پمپ دے منیجر منیر احمد، تے اوندے بعد میݙے انکل جی حاجی رمضان۔ ہیں؟ او ونڈیندے پن یار، حسنین دے ذمے لایا۔ اوندے بعد اللہ پاک ساکوں وی توفیق ݙتی۔ حال ادا، حال سارے پیک تھی ڳن، پارسل تھی ڳن۔ حالی او وی دیگ پئی ہے، او وی کھڑی ہے، ایݙو۔ سمجھ نہیں آئی۔ ماشاءاللہ، برکت ہے۔ ٻیا سنی بھرا ٹھیک ہے؟ توں کݙو کݙو آئیں اڄ؟ اچھا۔ زور دا تلوا، کتھاں آویں؟ کوڑدو۔ کوڑدو ہاویں، روزہ نہیں رکھیندا، ہاں سو جی۔ کھلیندا ٻیٹھے۔ اچھا، اچھا۔ حال چاچا؟ کوئی ڳالھ نہیں یار۔ چاچا شرما ڳئے۔ چٹنی ہے۔ اچھا جانو، تیرے والد صاحب پکان چاول، سݨا کوئی ٹیسٹ میسٹ ٹھیک ہے نا؟ جی، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تساں تاں ٹھیک آکھݨن، بھاویں ہوون نہ ہوون۔ نہ، نہ۔ حال چاچا؟ ݙس چا کیویں پکن، کیویں پکن؟ تیار صحیح تھین؟ ہاں؟ زبردست، شکر۔ ویسے خوشبو کولوں میکوں وی دوستو پتہ لڳدا پیا کہ وی آئی پی تیار تھین۔ اساں ہݨ دیگ دے سر تھی ڳئے ہیں۔ چاچا، حالی چوکھی دیر ہے دیگ کوں؟ بس ݙیہدے پئے بابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے نادا، ٹھیک ٹھاک ہو، خوش ہو؟ سݨاؤ، ٹھیک ہو؟ نویں تازی؟ شکر ہے اللہ دا۔ خوش، تکڑے، راضی؟ بس دعا چاہیے۔ سفر کیویں رہ ڳئے؟ بہترین۔ جلدی گھن آوے۔ کتھے ڳئی ہے روح؟ اینکوں آکھیم او بیماری کوں۔ تے اوں آکھے گودا میں بزی ہاں۔ ݙیہوں ݙیہوں ݙیکھیں ہلدے نا۔ نہ ہلسی۔ دوستو، تساں آکھسو روح افزا ذرا ڈھیر کھتی ہے، آخری روزہ ہے نا، میں وی ٹھوک ݙتی ہے۔ ہاں، پاݨی پی ٹور، روزانہ سارے ٹور پو، ٹور پو۔ مولوی کھڑے توں آ۔ بہرحال دوستو، میں امید کراں اڄ دی اے ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی تے ساݙا چھوٹا جیہا خیرات دا پروگرام وی تہاکوں چنڳا لڳا ہوسی۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ملسوں انشاءاللہ نویاں رنگ برنگیاں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔